afyaarta sharafta leh cuntada yara noo soo boobsiyey waa sausage oo bur dhexda nooga soo geliyey oo soo kariyey iyo cabitaanka sar maasha allah tabaaraka allah isla socod wanaagsan akhyaarteeda sharafta leh oo si habeysan oo qurux badan aan usoo kariyey insha allah biidnillah kariyey akhyaarta sharafta leh soo baxay soo raac jikada aan galna insha allah ina keena oo soo samaysanay waa basbaaskiisii iyo sausage roll السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تشرفت لي وأنيق أمام الرجال وإذن سلام مايو أصحاب تشرفت لي ميول بأجوكتين وذي عافمات كجوغ إن شاء الله وحايد الله يهيكوس ودو هذا يوتيوب شانل كيغا مام الرجال كيشنس ولا لها قالقة مرك انتو حاكوها سناء انصو ديار صديق وحاها ستا سوسج كاس انتو نبيان كسو شو دكسي حاو ابر حاو بيان كسو شو بيان عدواي انتو كاس انكوشي دايا مرك انكوشي دو ان شاء الله ما شاء الله دكسي قاس ابر كامرك سو ساري مرك وحاسو بنايا وحاها ستا دكسي قان كالي او كوري او كي وحلوه هورنايا waxaan suubinayaa waxaan dhex dhigayaa sausage-ki aan dhex dhigay markaa waxaan suubinayaa halkaas aan ku huurinayaa markaan ku huuriyo insha Allah waa kaasa digsigaas walaalaha sharafta badan halkaas aan ku huurinayaa kadib waxaan ka sameeyneyno iyo waxaan ka rabno isla socod wanaagsan casho yar oo ka rabnaa haddii Ilaahay raado wax kale inaan suubino rabbi sausage-kaas iyo buriga ku dhex sameey haddu ilaahay idmo iswada arki doono insha allah aan rabo in shaah nool bishaahaysino bac intu isku siiyo uu barkintiisa dheeraysto insha allah marka waxaan sameynaa waan daboolayaa maasha allah kana marka inti ka qaada wixii kaloo samaysanayno oo isla wadaagayna insha allah maasha allah tabaarakallah marka intu sausage-ka aan ii karaayo huurinayo waxaan suubinaa inta waxaan ku haystaa bur burkaasa marka burkaasaan ku haystaa intaa sarka badan ma rabi bismillaahi raxmaan raxiim waa bisink aan ka bilaawno walaalaha sharafta leh inta marka waxaan ku haystaa hal xabo ukun ukunti caadiga waxaa waaya oo kinyejiga ah marka waxaan suubinayaa dhexda jaalaha leen ka rabaa waxaan iska bixinaa xabka xabkan iska bixinayaa xabkaasan saarayaa maasha allah tabaaraka allah xabkaasan naga daba dhammaado in dhexdaas jaalaha bas ii hartaan rabaa markaasa marka jaalahaas leen ka rabi xadkana gooniyan iskaga dhigaaya maasha allah goonaha iga yaallo markuu cusbo yaraan ku daraaya cusbo waxaan ku daraayo kadib wadana waxaan ku daraaya cusbo kadib marka waxaan ku daray waxaan ku darayaa khamiir yaraan ku darsanayaa oo aada u badnayn intaasaan ku darsanayaa istiwaaya haduu ilaahay kuu roon yahay marka maala ayaan ku qasanayaa waxyaroo maala ah waxyaroo maala ayaan ku darayaa waa maala waxaan ku darayo asxaabteeda sharafta leh aftamaala marka waxaan suubinaa marka isdhex qaadsiinayaa si wixii dhan isku galo saliidan ku daraaya saliid waxaa waaye
وسليد اللوسك اللوسك سليد يا ذوي انت سقط رأي سجنا الله يكون روني هاي ولا لها قال بقى مرك انت سبض حش هاي ما شاء الله برك ان هذا الديار واي مرك حفيرنا يا صوصات كينو كريم ما شاء الله صوصات كينو الديار ما شاء الله صوصات كينو انتو صايا مرك صوصات كينو الديار واي مركز وهوري إنه كري يعني حنتي ده دبرك ده حق اللي يو إنه ده حد عيرين كنا قستيل ده سليت كوري ده تاع لكن هادو حواي وكو كرسني هاي سليت استيل وقصي كرا سليت دنا ما شاء الله تبارك الله مركز وكاسة هاد حنصبينا مركز سام برك كوي لينو استو سينا إن شاء الله عشيرة فضود واي very easy أخ وحبك ابن الهين ولكن اسكعون هذا اسكع باشال هاي جيكا ساسا لما جلست مركا واكاس ولا لا شرفت له هذا بركا نوص الدياري واركي سميت حشي هاي ويحي عن قدر ولا سعتين مركا هذا حنصبين انا ان شاء الله سليد عندك صوص صار معايا حق صوص هيك الديار واي مركا حنصبين انا سليد ما عرفت عندك صوص صار هاي صوص هيك حنصبين انا دين عاصا أبرجنا دين عكلا نجس هرايا إن شاء الله كنا حد سواق بصدي النص هرايا كنا كاني إن شاء الله هذا بحكم حصو بنا يا كنا دين عنا نجمرنا لا مش كيسكون هلا نجعل هنا وكرس الله هذا حان ساري تكسيجي سليد أم كشوا لها سليد مرك هذا أكو طبق كشيا يا ما شاء الله بسم الله الرحمن الرحيم أم كشوا يا مرك سليد سليد أم كشوا معناها سي كلها تنت مبروك الدنيا يا ما شاء الله مرك سليد أم كشوا والله قالي قال هذا وقت أنا قدم الملحن إن أبرك أنكو سمي سنو حسبي له مركز صوت شيء كنت صوت صار رأي حتى ما كان جرسين مركز حسبي له أنت صوت صار رأي صوت شيء كه برك الديار وين مكته شو قبوا حسبينا إن شاء الله يريسكي يرايا نهي نحنصو بينا هدا سوسيج كان صوب بحينا يا حتى ما كان لجرين واربتين ما شاء الله هدا كان لجرين لكن دي ملهم بيكوز قبوه اها داقحو اها مركو داقحي حين واقتين سوا وانا سوسيج حلال يا مركان سوا قدنا واسكا فير يا موقس كلا دحض او قدر جرايا دي ملهم دي بيجين انتو يقع دي بايا مرك واكاسة ما شاء الله حنشوفينا مرك سليدة السوقة انت كلها نفسه انت عز منقص كان قصي جرايا ناس مارتا هاي ها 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 اسكوب دغان رنا كان فجينا واي مركز انا امركيس سسكوب كاسان كساره معناها فهمتين سمح ان شاء الله كل ساسه وضيلا يا ولي مرك
وفيق هذا وعدم ميل لكن يحيى أنك بحواك أصلا ما شاء الله خلاص أمور رفيق الكل كلنا نكبر الصارع هكا سامرك برك هذا ديار واي سليد نوسي صارنا أوريد ديار واي إذا بركو حاسو بنا يا بركو جلاع واسمع أرتين ساس وجي العسنة بركو حاسم هاي نوحي بسليدا قعنت مرسنا يا سليدا سان قعنت مرسنا يا سوء معناها برك يقول لكن ما شاء الله تبارك الله سليد ما كلاته طلفت دوا كلاته ما شاء الله لا عرفت اسمه كل ساسة مكويلة إن شاء الله all of them ساسة مذيلة يا حبدا أنا أهر رسام كبرا وينا يا سبيد إني كلات لكن برك قشي فيسا ساسة مقشنا يا بر لفتنا معنا هذا نكد يقول نقنا يا أذيك سو ساسة كود ديا كل جسم أرتين ساسة كود ديا حبدا سمر خد كفيرنا تبقى هنا سبيد إيه كلاته ما شاء الله ديار وسليدنا أصحابتي إذا شرفت له ديار سليد سمع تيسين مقصاصة وريالة يا كل ما شاء الله شو بدأ هذه عندها أسكر رأسينا يا سديد هور لهذا الفريشة مرسنا يا معنا أساسا وضي يلا يا سديد داسا سوى مرسنا يا هدنا حبض والبص أساسا يلا يا وحي ربورة لحقلنا يا بركن وأركي سيبر كان قصة يا جلع وزيت وأرتي اسمها ما شاء الله يعني بر له في فتنة هدنا كديقو مكافر وقديقو ونقنا حوغا أذيك مرك عانا وانكو قصي او أذيك أدبا ونقونا عيب أوريدي ساس ايتا لكن بركوا سيجي العيس او صوفت او نقضا وحيودان واسخو كانو وكنت قلنا كمو بدر واركي ساسما ما شاء الله حبض والبصاصة نكدقا يا صحاب تشرفت له بالله إلا رمات واستوسينا إن شاء الله مركوا كاسا بسم السعود والناكسن طيب تقول الرئيسي عم بحين عيو انت اكالو ولي ما قدو ذنين طاقو حاول لي سلو سانا بكوس حدان ليرايو معناها بركين مكر عيو بقركين وكا قدو لكن ترتيب هدا اوقا بسيت ترتيب اوكرا قدين وكا كرا عيو مركوا كاسة ولا لا خالقة ما شاء الله أصحاب تقالقة وكاسة حد كسي جرته شن حبل واحرت قشن كانت بيتوا كاسة كاسة ما كراها انت كلنا إن شاء الله اسم سعد ونفسن وحيرة حد حروا خبي حنا عشان تانا كل ذا هدنا إن شاء الله ما شاء الله قلت كاس قرطة بدنا نور نقضي كواحد رفاق يركبنا سيجري توحير
شيء ركال إسك أرق واي ما شاء الله تبارك الله. هاي راح أطبخ كبنة سالي بيا هذا أما شاء هذا جويس كمك أدر بتت جويس كأذا إسك على سماها الكواكس ما شاء الله. أنت أنا كسر هذا نشان أنت أنا كل ده سيد حناك هو هرقصة يا الكوالها قالي كأ أنا كلام كل ذا يا مرك بس السعود هو نفسا ولا لحي قال يقول لا بتي شيرت سبسكرايب تعينك حقينا ما شاء الله تبارك الله مرك أنا صوت برضه ما يني بس بس كيس واكاسة يبي يسمى ما شاء الله بعد راسه أوف تصني حتى جوق له صورة إن شاء الله وإن تصي معنا ده حسوك يا هاي ما شاء الله تبارك الله أصحاب تشرفت له وهكذا استوسينا مركز ونحن نقول نقضي ما شاء الله في لك السوسج كان محواكس ما شاء الله تبارك الله ساس لليلة بسم الله الرحمن الرحيم ما شاء الله بيها هذا اللي قاعدنا اسكي ضجنا ما شاء الله بسم الله الرحمن الرحيم مركز حاطه قاليه عشان نعاود انت شويه الماء هذا سينا ما شاء الله ترتيب كذا اسكو عنايا اسك سيحلى انت عنط علوس وزائد عن النهاية مركبك سوال الله قالك وشرفت بدن خير بدن ايدين رجينا ان شاء الله خير بايدين دافي عرفتنا سيسنا يا مع السلامة رسول كان عليه الصلاة والسلام كل صلاة الله عليه وسلم مع السلامة.